السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار. آئون آهيان پريا گل ۽ مون سان گڏ ساٿ ڏيندو مبشر سولنگي. سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. فيلڊ مارشل سيد عاصم منير پاران سعودي عرب جو دورو، سعودي عرب جي دفاع واري وزير شهزاده خالد بن سلمان سان ملاقات، ايران جي ڊرون ۽ ميزائل حملن کانپوء پيدا ٿيل سيڪيورٽي صورتحال تي ڳالهه ٻولهه، ايران لاء حملا روڪڻ لاء گڏيل قدم کڻڻ تي به خيالن جي ڏي وٺ، ملاقات ۾ گڏيل اسٽريٽجڪ دفاعي معاهدن تحت گڏيل قدمن به ڳالهيون. I S P R مطابق ملاقات ۾ بحران تي ضابطو آڻڻ لاء دوست ملڪن جي ڪوششن کي مضبوط بڻائڻ تي زور ڏنو ويو، علائقائي سيڪيورٽي تعاون کي هٿي وٺرائڻ تي به اتفاق. نائب وزيراعظم ۽ پرڏيهي وزير اسحاق ڊار جو يو اي اي جي پرڏيهي وزير سان فون تي رابطو، خطي خاص طور يو اي اي ۾ حملن تي ڳڻتي جو اظهار، ٻنهي ملڪن پاران امن ۽ استحڪام جي اهميت تي زور. آمريڪي اسرائيلي حملن سبب ايران پاڙيسري ملڪن کان معافي گهري آهي، آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ ايران پاران پاڙيسري ملڪن کان معذرت جو ڪريڊٽ پنهنجي نالي ڪندي چيو آهي ته ايران شڪست جو منهن ڏسي ورتو آهي، ايران پنهنجي پاڙيسري ملڪن کان معافي گهري ورتي آهي ۽ واعدو ڪيو آهي ته هو هاڻي انهن تي حملا نه ڪندو. سوشل ميڊيا تي جاري ڪيل بيان ۾ ڊونلڊ ٽرمپ چيو ته آمريڪا ۽ اسرائيل جي مسلسل حملن ايران کان معافي وٺڻ تي مجبور ڪري ڇڏيو آهي. ايران وچ اوڀر تي قبضو ڪري ان تي حڪومت ڪرڻ چاهي ٿو. تاريخ ۾ پهريون ڀيرو ايران وچ اوڀر جي ملڪن کان شڪست کاڌي آهي. ايران پاڙيسري عرب ملڪن تي حملا مشروط طور بند ڪرڻ جو اعلان ڪري ڇڏيو. ايراني صدر مسعود پزشڪيان چيو آهي ته جيڪڏهن پاڙيسري ملڪن جي سرزمين ايران تي حملن لاء استعمال نه ٿي ته ڪنهن به پاڙيسري ملڪ تي حملو نه ٿيندو، پاڙيسري ملڪ سامراج جي هٿن ۾ کيڏڻ بند ڪن. ايراني صدر چيو ته خطي جي ملڪن سان ايران جي ڪا به دشمني ناهي، انهن کان موجوده صورتحال تي معافي گهرون ٿا، جيڪڏهن پاڙيسري ملڪن جي سرزمين ايران خلاف استعمال ٿي ته حملن جو حق رکون ٿا. اسرائيلي فوج پاران تهران ۽ اصفهان ۾ حملن جي نئين لهر شروع ڪرڻ جو اعلان، اسرائيل فوج پاران 80 کان وڌيڪ جنگي جهازن ذريعي ايراني فوجي هنڌن کي نشانو بڻائڻ جي دعويٰ، ڪيتريون ئي عمارتون تباهه ٿي ويون، اسرائيلي فوج دعويٰ ڪندي چيو آهي ته 80 کان وڌيڪ جهازن ذريعي فوجي هنڌن ۽ ميزائل لانچرز کي نشانو بڻايو ويو، اسرائيلي جنگي جهازن وچ ايران ۽ تهران ۾ هدفن کي نشانو بڻايو، آمريڪا به ايران جا 43 جهاز تباهه ڪرڻ جي دعويٰ ڪري ڇڏي، اسرائيل ۽ آمريڪا جي حملن سبب ايران ۾ شهادتن جو انگ وڌي 1323 تائين پهچي ويو، شهيدن ۾ شاگرد، عورتون ۽ ٻارڙا به شامل، ايران طرفان به آمريڪا ۽ اسرائيل خلاف حملا جاري، تل ابيب ۽ وچ اسرائيل تي ميزائل فائر ڪيا ويا. ڊيزل جي قيمتن ۾ واڌ بعد پاڪستان ريلويز طرفان ڪراين ۾ 20% اضافو، نوٽيفڪيشن جاري، پاڪستان ريلويز جي ترجمان چيو آهي ته اڪانامڪ ڪلاس جي ڪراين ۾ 5% اضافي جو فيصلو ڪيو آهي. اي سي ڪلاسز جي ڪراين ۾ 10% اضافو ڪيو آهي، مسافر ريل گاڏين جي آپريشنل خرچن جو اضافي بار پاڪستان ريلويز پاڻ برداشت ڪندو، مال گاڏين جي ڪراين ۾ 20% اضافو ڪيو ويو آهي. وچ اوڀر جي جنگ سبب Sui Southern Gas Company Sindh ۽ Balochistan ۾ قائم سي اين جي جي اسٽيشنز کي گئس جي فراهمي بند ڪرڻ جو فيصلو ڪري ورتو، نوٽيفڪيشن به جاري، ٻنهين صوبن ۾ اڻڄاتل مدي تائين سي اين جي اسٽيشنز کي گئس فراهم نه ڪيو ويندو. آمريڪا ايران جنگ جو اثر، وفاقي حڪومت پيٽرول ۽ ڊيزل جي اگهه ۾ ڳاٽي توڙ اضافو ڪري ڇڏيو، پيٽرول ۽ ڊيزل جي قيمت ۾ 55، 55 رپيا في ليٽر واڌ، اگهن ۾ اضافي بعد پيٽرول جي نئين قيمت 321 رپيا 17 پئسا ۽ ڊيزل جي نئين قيمت 335 رپيا 86 پئسا في ليٽر مقرر، وفاقي حڪومت پيٽرول جي ڊولپمينٽ ليوي 84 رپين 40 پئسن مان وڌائي 105 رپيا في ليٽر ڪري ڇڏي. نائب وزيراعظم اسحاق ڊار چيو آهي ته خطي ۾ جنگ جي صورتحال آهي، پيٽروليم شين جون قيمتون آسمان سان ڳالهائي رهيون آهن، پاڪستان جي پوري ڪوشش ته ڇڪتاڻ ۾ گهٽتائي اچي. پيٽروليم واري وزير علي پرويز ملڪ چيو آهي ته پيٽروليم شين جي اگهن ۾ واڌ مجبوري ۾ ڪئي وئي آهي، پاڙيسري ملڪ ۾ پيدا ٿيل صورتحال سڄي خطي کي لپيٽ ۾ آڻي ورتو آهي، اسان غير معمولي حالتن مان گذري رهيا آهيون. اسحاق ڊار ۽ محمد اورنگزيب سان گڏ پريس ڪانفرنس ڪندي علي پرويز ملڪ وڌيڪ چيو آهي ته جيئن ئي معاملا بهتر ٿيندا اگهه گهٽايا ويندا، هر هفتي پيٽروليم شين جي اگهن ۾ جائزو ورتو ويندو. سنڌ حڪومت پيٽرول ۽ ڊيزل جي اگهن ۾ واڌ کي رد ڪري ڇڏيو، فيصلو عوام دشمن قرار، قيمتن ۾ اضافو واپس وٺڻ جو مطالبو. سنڌ حڪومت جي ترجمان سعديه جاويد چيو آهي ته سنڌ حڪومت سان گڏ بيٺل آهيون، اسان عوام جا دشمن ناهيون، هڪ ئي وقت پيٽرول ۽ ڊيزل جي اگهه ۾ 55 55 رپيا في ليٽر واڌ عوام سان ظلم آهي. سعديه جاويد وڌيڪ چيو آهي ته جيڪڏهن هر معاشي بار صرف عوام تي ئي وجهڻو آهي ته پوء رليف ڪنهن کي ڏنو ويندو؟ پاڪستان کي بچائڻ لاء حڪومت سان گڏ آهيون پر عوام کي ڪچلڻ وارن فيصلن جو حصو نه بڻجنداسين. پيٽرول ۽ ڊيزل جي اگهن ۾ واڌ خلاف عوام سراپا احتجاج، مختلف شهرن ۾ ريليون ۽ مظاهرا، جيڪب آباد ۾ ٽيڪسي ڊرائيور روڊن تي نڪري آيا، ريلي ڪڍي پريس ڪلب آڏو مظاهرو، لاڙڪاڻي ۾ چنگچي هلائيندڙ پورهيتن پيٽرول اگهن ۾ واڌ کي رد ڪري ڇڏيو، جناح باغ چوڪ ۽ ايس ايس پي چوڪ تي چنگچيون بيهاري احتجاج، اگهن ۾ اضافي خلاف نعريبازي، ميرپورخاص ۾ به چنگچي رڪشا ڊرائيور سراپا احتجاج، ريلي ڪڍي مظاهرو ڪيو ويو، ميرپور بٺورو، دڙي، قاضي احمد، ڪيٽي بندر ۽ ٻين شهرن ۾ به شهرين جو احتجاج، پورهيتن ۽ شهرين جو چوڻ آهي ته مهانگائي سبب غريب ۽ پورهيت طبقو ٻن ويلن جي ماني ڳڀي لاء پريشان آهي، حڪومت پيٽرول اگهن ۾ واڌ ڪري ويتر عوام مٿان پيٽرول بم ڪيرايو آهي، فوري طور نوٽيس وٺي اگهن ۾ اضافو واپس ورتو وڃي ۽ رليف ڏنو وڃي. راولپنڊي جي دهشتگردي توڙ عدالت 9 مئي ڪيس ۾ 47 اشتهاري جوابدارن کي ڏهه ڏهه سال قيد جي سزا ٻڌائي ڇڏي، اي ٽي سي ڪورٽ ۾ جج امجد علي شاهه پاران ڪيس جو فيصلو جاري، عدالت پاران جوابدارن جون ملڪيتون ضبط ڪرڻ جو حڪم، پنج پنج لک رپيا ڏنڊ، سزا هيٺ آيل جوابدارن ۾ عمر ايوب، مراد سعيد، زلفي بخاري، شهباز گل، زرتاج گل ۽ ٻيا شامل. بلوچستان ۾ سيڪيورٽي فورسز جون ڪارروايون، 15 دهشتگرد مارجي ويا. I S P R جو چوڻ آهي ته بلوچستان جي ٻن ضلعن ۾ انٽيليجنس بنيادن تي ڪارروايون ڪيون ويون. هرنائي ضلعي ۾ آپريشن دوران فتنه هندستان جا 12 دهشتگرد مارجي ويا آهن. ٻي ڪارروائي بيسما ضلعي ۾ ڪئي وئي جنهن ۾ فائرنگ جي ڏي وٺ ۾ ٽي دهشتگرد مارجي ويا. I S P R موجب مارجي ويل دهشتگردن جي قبضي مان هٿيار ۽ بارودي مواد هٿ ڪيو ويو آهي. تلهار ويجهو چئن ٻارن جي ماء مبينا طور آپگهات ڪري ڇڏيو، ڳوٺ ڀنڀو لغاري ۾ 30 ورهين جي ڀنڀي زال مولچند ڪولهي جو گهر مان ڦاهو کاڌل لاش مليو، وارثن موجب خودڪشي ڪندڙ عورت جو ذهني توازن درست نه هو. سڪرنڊ ويجهو 11 ڏينهن اڳ گم ٿيل نينگر جو روهڙي ڪئنال مان لاش هٿ، ڳوٺ مراد خاصخيلي واسي ستن ورهين جي ٻارڙي عرفان خاصخيلي جو لاش مليو، نينگر جو مڻ گهر پهچڻ تي وارثن ۾ ڪوهرام، واقعي جي جاچ ڪرائڻ جو مطالبو. اڳوڻي M P A Shehryar Shar مٿان حملي ڪيس ۾ اڳوڻي ايس ايڇ او سميت ٻه ڄڻا بري، هڪ سال اڳ رائونتي جي ڪچي ۾ شهريار شر مٿان حملو ٿيو هو، جنهن ۾ سندس دوست علي محمد شر مارجي ويو هو. اوٻاوڙو جي عدالت اڳوڻي S H O Shakoor Lakho ۽ Ahmed Khan Seelro کي باعزت بري ڪري ڇڏيو.